يمتى تقشيشين كنت دواري مقارني فوان زيرني كيني toujours c'est la réserve كخام كي حملها c'est mon préféré. خماغ المارقه خما خدم خدم الكرات سيا خماغتي ديوارو فغا تواليمت مشي تخدم على recette يخدم عن كيني rapide. دقيقة ني تغدى فنينة تقش طرقون تيرا ها الزراد يفغيدس ديك ديك هات تدي فغ دي ال four كاين تاد ساعتين يهجي من سيب خاطر راه شاد سانا شوش فين نخمل les devoirs قاتشني من سيزيك ما يلي l'école. donc سيكير مقارون ندورات ديال المقارون النوفاس نعطي قشين ديال اللوكس الا ذا شطواليض ذاس ديك ديك ذا اللوكس مقل كان يار ولا بيشاميل. كي كنت دينا سي خفيف فهمت la béchamel كنت نكي نخدم غير la béchamel طازاين تالي كراتا خاطر السنة راه بري يعني واقي فون زاناكي سي خفمتس باش كديك شمك وهر داخلني la béchamel هر داخلني ليتروني زاد يتغيمي الزريض اها ما خاص ولا وترقو ضرك ذا اللوكس. يعني شفت كيكو فرماجي سخمه ما شطاس تمنى كنت تعجب la recette ات خدمت اي دارمت الخبر هذا ذاكي سبار مقرون normal اما ند الملح mais demi-cuisson كانوا سبوم ترى ما ثوالو pâteuse كان كيجي demi-cuisson ذاكي ال blanc de poulet راه استفصلت شوطي فلفل زكوا شوط تميتوش تبريق فلفل فريكان شوط الكركمه ثيشيرت en poudre هاثاه اقليخت تفصلتني ال blanc de poulet ني قليخت شوط الوينه شوط بوذيه انا شوط la sauce soja هاته قلو ثمي غاد دورات خمس شوط la sauce soja هاته فصلت كذا وريق la béchamel هات سهلت la béchamel تسنمتك الا قاتي خفيفة الريغاس ثيفلوث la béchamel باش كي نتلهم مليح la sauce كي هاتشي داخل المقارونيه voilà. donc ريغ المقاروني سبخت هذا كي كين يحمث ولا هاته ريغ ثار بلاطو ذهنا خسوذيه normal يبغيت كي نقول منزز ديال تاريخ ديك سا بلاطو ذهنا خسوذي ريغ la sauce ني تبصلت نيا ياك الحوال ني la béchamel ني la sauce soja ال poulet ني هذا خلطت كي دي سيوك la sauce ماشي تجمت كان كنشوف لا. donc رويخ ثمي كيشمك la sauce ني داوني وكسر المقاروني هذه سو bien هذه فنين هاته هاك العالية après راس la béchamel ني مقل خفيف ثني كاين خماس الكركمه la béchamel sel poivre شوط الكركمه كي خاطر روح من راه اسمي la muscade ريحه يس donc خما الكركمه c'est pour ça تا وراه كاكي سقختيس قمت تبيا سونوكو تشاركو مقاروني داخلين زانين سكوشان la béchamel باش كم ديفا مع لي كيف غاد ديفا كي ما تتشضير ولا la fromage ولا بيشاميل خما زوز شوط la fromage râpée تجي شوية la sauce béchamel à la fin ارنياس باش كي قريت الزوار وفرماج ني ديال الكوشة هي راح تدي gratinée هتا 180 degrés يفغي دا ثقشين ديك تمنا وتعجبكم la recette تجي غاوله هنا. bisous bisous.